ئىلگىرى ئىجتىمائىي تاراتقۇلار ئارقىلىق خەلقئارا جەمئىيەتتىن ياردەم سورىغان ئۈرۈمچىدىكى قازاق ئايال ژۇرنالىست جانارگۈل جۈمەتاي 10-فېۋرال كۈنى خىتاينىڭ ئۈرۈمچى سايباغ رايونلۇق دۆلەت ئامانلىق خادىملىرى تەرىپىدىن ئانىسىنىڭ ئۆيىدىن ئېلىپ كېتىلگەن. مەلۇم بولۇشىچە، ئۇنىڭ ئېلىپ كېتىلگىنىگە 70 سائەتتىن ئاشقان بولسىمۇ، لېكىن ھازىرغىچە ھېچقانداق ئىز-دېرىكى يوق ئىكەن. خەۋەرلەرگە قارىغاندا، 8-فېۋرال كۈنى جانارگۈل جۈمەتاي ئېلىپ كېتىلىشتىن بۇرۇن، يەنى ئۆتكەن چارشەنبە كۈنى ئۆزىنى بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ مۇخبىرى دەپ تونۇشتۇرغان بىرسى بېيجىڭدىن ئۇنىڭغا تېلېفون قىلىپ، ئۆزىنىڭ ئۈرۈمچىگە بېرىپ ئۇنى زىيارەت قىلماقچى بولغانلىقىنى ئېيتقان ئىكەن. ئۈرۈمچى شەھەرلىك ج خ ئىدارىسى سايباغ رايونلۇق دۆلەت ئامانلىق ئەترىتىنىڭ خادىملىرى 2 كۈندىن كېيىن، يەنى 10-فېۋرال جۈمە كۈنى كەچ سائەت 5تىن 40 مىنۇتلار ئۆتكەندە جانارگۈلنى ئانىسىنىڭ ئۈرۈمچىدىكى ئۆيىدىن ئېلىپ كەتكەن. جانارگۈل جۈمەتاي ئىلگىرى قازاقىستانغا چىقىپ ئوقۇپ، بىر مەزگىل قازاقىستاندىكى تېلېۋىزىيە ئىستانسىلىرىدا ژۇرنالىست بولۇپ خىزمەت قىلغان ئىكەن. لېكىن 2017-يىلى ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق دائىرىلەر تەرىپىدىن مۇكاپات بېرىمىز دەپ چاقىرتىلىپ، كېلىشىگىلا تۇتقۇن قىلىنغان. ئۇنىڭ ئىلگىرى چەت ئەل تاراتقۇلىرىغا ئېيتىشىچە، ئۇ 2 يىلدەك لاگېردا ياتقاندىن كېيىن قويۇپ بېرىلگەن ئىكەن. جانارگۈل جۈمەتاي ئۆتكەن يىلى 11-ئايدا چەت ئەلدىكى قازاق مۇساپىرلىرى ئارقىلىق خەلقئارا جەمئىيەتتىن ئۆزىنىڭ قازاقىستانغا چىقىپ كېتىش ئۈچۈن ياردەم قىلىشىنى تەلەپ قىلغان. ئۇنىڭ ئۈرۈمچىدە تۇرۇپ خەلقئارا جەمئىيەتتىن ياردەم سورىشى ۋە لاگېردىكى ئەھۋاللارنى ئاشكارىلىشى چەت ئەل تاراتقۇلىرىنىڭ دىققىتىنى قوزغىغان. يېقىندا تاراتقۇلار قازاقىستاننىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق ئەلچىخانىسىنىڭ ئۇنىڭغا تەكلىپنامە ئەۋەتكەنلىكى، ئۇنىڭ ئۈرۈمچى شەھەرلىك ج خ ئىدارىسىغا پاسپورت ئىلتىماس قىلىشقا بارغانلىقىنى، شۇنداقلا ئىلتىماسنىڭ رەت قىلىنغانلىقىنى خەۋەر قىلغان. خىتاي دائىرىلىرى 2023-يىلى شەرقىي تۈركىستاندا سەككىز خىل سانائەت تۈرىنى راۋاجلاندۇرۇشنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، تۇرپان شەھىرىدە 167 خىل چوڭ كۆلەملىك قۇرۇلۇش تۈرىنى قايتا باشلىغان. خىتاي خەۋەرلىرى تورىنىڭ بىلدۈرۈشىچە، دائىرىلەر 10-فېۋرال كۈنى تۇرپاننىڭ پىچان ناھىيەسىدىكى پىچان سانائەت باغچىسىنىڭ كىرېمنىي يېڭى ماتېرىيال ئىشلەپچىقىرىش بازىسىدا 2023-يىلنىڭ بىرىنچى پەسلىدىكى چوڭ كۆلەملىك قۇرۇلۇش تۈرلىرىنىڭ ئىشلەپچىقىرىشىنى مەركەزلىك ئەسلىگە كەلتۈرۈشنىڭ باشلىنىش مۇراسىمى ئۆتكۈزگەن. يۇقىرىقى 167 خىل چوڭ كۆلەملىك قۇرۇلۇش تۈرىگە 129 مىليارد 200 مىليون يۈەن مەبلەغ سېلىنغان ئىكەن. تۇرپان خىتاينىڭ كۈنتاختا ئىشلەپچىقىرىشتا مۇھىم بولغان بەزى خام ئەشيالىرىنىڭ ئاساسلىق ئىشلەپچىقىرىش بازىلىرىنىڭ بىرى بولۇپ، كىرېمنىي يېڭى ماتېرىيال ئىشلەپچىقىرىش بازىسى شۇلارنىڭ بىرى ئىكەن. مەلۇم بولۇشىچە، خىتايدىكى كۈنتاختا مەھسۇلاتىنىڭ ئاساسلىق خام ماددىسى بولغان پولىسىلىكون يەنە كۆپ خىل بىرىكمىلىك كىرېمنىي ئىشلەپچىقىرىشنى مونوپول قىلغان بولۇپ، ئەنگلىيە شېففىلد ھاللام ئۇنىۋېرسىتېتىنىڭ بىر تەتقىقات مەركىزى ئۆتكەن يىلى ئېلان قىلغان بىر دوكلاتىدا كۆپ خىل بىرىكمىلىك كىرېمنىي رۇدىسى قېزىشتا ناھايىتى كۆپ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك كۈچلىرىنىڭ ئىشلەيدىغانلىقى، ئۇلارنىڭ ئىنتايىن ناچار ساغلاملىق شارائىتىدا بۇ زەھەرلىك رۇدىنى قېزىشقا سېلىنىدىغانلىقىنى بىلدۈرگەن ئىدى. خىتاي خەۋەرلىرى تورىنىڭ ئېيتىشىچە، 10-فېۋرال كۈنى قايتا باشلانغان 167 خىل قۇرۇلۇش تۈرى ئۇل ئەسلىھە ئىشلەپچىقىرىش تەرەققىياتى، ئىجتىمائىي تۇرمۇش، ئەشيا ئوبوروتى، ئېكولوگىيەلىك مۇھىت ۋە باشقا ساھەلەرگە چېتىلىدىكەن. 11-فېۋرال كۈنى ئامېرىكىدىكى كورنېل ئۇنىۋېرسىتېتى مۇسۇلمان ئوقۇغۇچىلار تەشكىلاتى، ئۇيغۇرلارغا ئەركىنلىك ئوقۇغۇچىلار تەشكىلاتى قاتارلىق بىر قانچە ئوقۇغۇچىلار تەشكىلاتلىرى، ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى قاتارلىق ئۇيغۇر تەشكىلاتلىرى بىلەن بىرلىشىپ، ئامېرىكا دۆلەت مەجلىسى ئالدىدىكى مەيداندا نامايىش ئۆتكۈزۈپ، دۆلەت مەجلىسىنى ئۇيغۇر سىياسىتى قانۇنى ۋە ئۇيغۇر كىشىلىك ھوقۇقىنى قوغداش قانۇنىنى ماقۇللاش تەلىپىنى قايتا تەلەپ قىلغان. نامايىش جەريانىدا ھەر بىر تەشكىلاتنىڭ ۋەكىللىرى ئايرىم-ئايرىم سۆز قىلىپ، ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتىنىڭ ئېغىرلىقى ۋە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا ئائىت قانۇن لايىھەلىرىنى قوللاش ھەققىدىكى تەلەپلىرىنى ئوتتۇرىغا قويغان. كورنېل ئۇنىۋېرسىتېتى ئۇيغۇرلارغا ئەركىنلىك ئوقۇغۇچىلار تەشكىلاتى مەزكۇر نامايىشنى ئورۇنلاشتۇرغان ئاساسلىق تەشكىلاتلارنىڭ بىرى بولۇپ، مەزكۇر قانۇن لايىھەسى كورنېل ئۇنىۋېرسىتېتى ئوقۇغۇچىلار تەشكىلاتىدا ئاۋاز قويۇلغان، ئوقۇغۇچىلار ئارىسىدا ماقۇللۇقتىن ئۆتكەن. نامايىشقا تەشكىلاتلار ۋە سىياسىي پائالىيەتچىلەردىن باشقا ئائىلە تاۋابىئاتلىرى لاگېر ۋە تۈرمىلەرگە سولانغان ئۇيغۇرلارمۇ قاتناشقان. ئۇلار قوللىرىدا ئائىلە تاۋابىئاتلىرىنىڭ رەسىملىرىنى تۇتقان ھالدا ئۇلارنىڭ قويۇپ بېرىلىشىنى، ئۇيغۇرلارغا ئەركىنلىك بېرىلىش ئۈچۈن ئامېرىكا ۋە باشقا دۆلەتلەرنىڭ خىتايغا قارشى ئەمەلىي ھەرىكەت قىلىشىنى تەلەپ قىلغان. ئۇيغۇر خەلقىنىڭ ياغاچ قوشۇقتا تاماق يەيدىغان ئادىتى بار بولۇپ، ياغاچ قوشۇق ئېغىزنى كۆيدۈرمەيدىغان ئالاھىدىلىكى بىلەن ياشانغانلار ۋە بالىلارنىڭ ياقتۇرۇشىغا ئېرىشىپ كەلگەن. ياغاچ قوشۇقنىڭ پۇرىقى خاستۇر، كەسىپكارنىڭ ھۈنىرى راستتۇر. ياغاچ قوشۇق ئادەتتە زىچلىقى ياخشى بولغان چىلان، ئۆرۈك، شاپتۇل ياغىچى قاتارلىقلاردىن ياسىلىدۇ. چىلاننىڭ قان تازىلاش، ئاشقازاننى قۇۋۋەتلەش خۇسۇسىيىتى بولۇپ، چىلان ياغىچىدىن ياسالغان قوشۇق بىلەن تاماق ئىستېمال قىلغاندا، ياغاچنىڭ تەمى تاماققا سىڭىپ، ھەزىم بۇزۇلۇش، قان بۇزۇلۇشتىن كېلىپ چىقىدىغان كېسەللىكلەرنىڭ ئالدىنى ئالغىلى بولىدۇ. نەپىس قوشۇقلار داستىخاننىڭ يارىشىقى بولۇپ، قوشۇق ئويمىچىلىقى ھەقىقىي ماھارەت ۋە ھۈنەرنى كۆرسىتىدىغان بىر كەسىپ. شۇڭا ئۇيغۇر ياغاچ قوشۇقلىرى ئاددىي تاماق يېيىش قورالى بولۇپلا قالماستىن، بىر نەپىس سەنئەت بۇيۇم قاتارىدا مۇئامىلە قىلىنىدۇ. قوشۇققا سەنئەت ۋە مۇھەببەت مۇجەسسەملەنگەن. ياغاچ قوشۇق خەلقىمىز ئارىسىدىكى مەشرەپلەردە ئوينىلىدىغان قوشۇق ئۇسسۇلىنىڭ بارلىققا كېلىشىگە تۈرتكە بولغان. قوشۇقنى چالغۇ ئەسۋاب قىلىپ قوللانغان بىزدىن باشقا مىللەت بولمىسا كېرەك. خەلقىمىز ئارىسىدا يەنە ئۆزى ياسىغان قوشۇق بىلەن ياخشى كۆرىدىغان قىزغا كۆڭلىنى ئىزھار قىلىدىغان ئادەملەرمۇ بار. ھەر بىر ئۆيدىكى ياغاچ قوشۇقتا قانداقتۇر ئەسلىمىلەر ساقلانغان بولۇشى مۇمكىن. بىز ئۈچۈن ياغاچ قوشۇق بىر ئەسلىمە، يادىكار ۋە سېغىنىشتىن دېرەك بېرىدۇ.